نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم. صدق الله مولانا العلي العظيم. دل में इश्क मोहम्मद नहीं है अगर तो कलमा सुनने सुनाने से क्या फ़ायदा। दिल में शौक़ तैबा नहीं है अगर तो मक्के में आने जाने का क्या फ़ायदा। खुश्क सजदे किए, खूब माथा घसा और पेशानी पे दाग सजदा बना और दिल दागे मोहब्बत से खाली रहा, यूं ही माथा घसाने से क्या फ़ायदा। अज़ीज़ान गिरामी, अॼु जो ही अज़ीम शान जुलूस रूहानी बाबरकत लब्बैक या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दारुल उलूम जामिया कादरिया हसनिया मीराणी महल्ले खां ही निकितो आहे। हिन महिल मेन चौक घोटकी मोहतरम जनाब बिरादर अमजद भाई, खावर भाई, फौजी ग़ुलाम शबीर ऐं उनजे दोस्तनि जे तरफ़ां हिन रैली जो इस्तिक़बाल कयो वियो। मां उन्हनि जो दिलि जी गहराइयुनि सां शुक्रियो अदा कयां थो। ही रैली, ही जुलूस, इन जो मक़सदु ही आहे अॼु उम्मत जेका बेराह रही जो शिकार आहे, अॼु उम्मत जेका गुंबद ख़ज़रा खे छॾे करे, दरे मुस्तफ़ा खे छॾे करे ग़ैरनि ॾांहुं निहारे रही आहे, उन्हनि खे ॿुधाइणु आहे, ए मुसलमानो, दीन नालो ई रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी ज़ात अक़दस जो आहे। बेशक। दीन चइबो हिन खे आहे त रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जी ज़ात सां वफ़ा कयो, हुज़ूर जी ज़ात सां मुहब्बत कयो। दीन चइबो हिन खे आहे त पंहिंजे पाण खे हुज़ूर अलैहि सलातु वस्सलाम जे दरबार में कुर्बान करे छॾियो, पंहिंजे पाण खे रसूलुल्लाह जे इश्क में फना करे छॾियो। हे मुसलमान, अॼु तूं पंहिंजो पाण निहार, अॼु तूं कहिड़ी जॻह ते बीठो आहीं? तुंहिंजी दिलि में मुहब्बत रसूल किथे आहे? तुंहिंजे किरदार में इश्क मुस्तफ़ा किथे आहे? दीन त नालो हुज़ूर सां मुहब्बत जो आहे। उम्मत फ़िरका वारीअ जो शिकार थी वई। उम्मत जेको आहे अफ़रा तफ़री जो शिकार आहे। को उम्मत खे केॾां थो छिके, को केॾां थो छिके, लेकिन यादि रखो, उम्मत जी निजात गुंबद ख़ज़रा जी ज़ात सां आहे। मूं अहादीस तैयबा जो मुतालो कयो, हज जो बयान पढ़ी रहियो हुउसि। उन में अल्लाह तबारक व तआला हुज्जाज जे बारे में अल्लाह जे महबूब अलैहि सलातु वस्सलाम अहकाम बयान फरमाया। मां हैरान थी वियुसि। ॻाल्हि छा आहे? अल्लाह रब्बुल आलमीन जो त क़ुरान में हुकुम आहे, रब फरमाए थो, वला तमश फिल अर्द मरहा, ए इंसान, ज़मीन ते घुमे त अकड़ करे न हल, वॾाई करे न हल। तुंहिंजो कमु ज़मीन ते घुमणु आहे त आजिज़ी सां घुम। अल्लाह खे वॾाई पसंदि न आहे, आकड़ पसंदि न आहे, लेकिन हादीस में पढ़ियो, हज जे बयान में पढ़ी रहियो हुउसि त रब तआला फरमायो, जॾहिं तव्हां मुंहिंजे घर अचो, खाने काबा में अचो, बैतुल्लाह शरीफ में अचो, त पोइ तव्हांखे उते रमल करिणो आहे। रमल छा खे चइबो आहे? उलमा फरमाइनि था, रमल जो मतिलबु आहे त एहराम जेको आहे उनखे सॼे पासे रखी ॿिए खॿे पासे बगल खां कढिणो आहे। पोइ जॾहिं रमल करिणो आहे, घुमणो आहे तवाफ़ में, उनजो तरीक़ो ही आहे, सीनो कढी करे, कुल्ला लोॾाए करे, सीनो कढी करे घुमो। बेशक। आकड़ करे हलो, इंतिहाई आकड़ सां हलो। मां चयो, मौला, ही छा? होॾां क़ुरान में रब तूं फरमायो, वला तमश फिल अर्द मरहा, ज़मीन ते आकड़ करे न हलो। हेॾां महबूब फरमाइनि था, खाने काबा में पहुचो त हीअं सीनो कढी, कुल्ला हलाए त आकड़ सां हलो। मां चयो, ही छा आहे? क़ुरान त हीअं थो चए, हदीस हीअं थी चए। रब फरमायो, न, ॾिस, मुंहिंजे महबूब जी अदा आहे। खाने काबा में काबो त आजिज़ी जो दर आहे, काबो त। آ، منهنجو گهر آ، ليڪن ها تو حاجي جڏهن خانه ڪعبه ۾ اچين، منهنجي محبوب هتي سينو ڪڍي هيئن آڪڙ سان هليو هو، هاڻي تنهنجي مٿو لازم آ تون به ائين ڪر. سبحان الله. نعره تڪبير نعره رسالت نيت مٿي ڪري نعرو جو جواب ڏيو نعره رسالت نعره تحقيق تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبيڪ يا رسول الله لبيڪ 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 يا رسول الله. مون پڙهي رهيو هوس حج جي ميدان ۾. حڪم هي آهي ته نماز پنهنجي وقت تي پڙهو. قرآن پاڪ ۾ الله فرمايو ان الصلوة ڪانت علي المؤمنين ڪتابا موقوتا نماز وقت تي فرض ڪئي وئي آهي. ابا فجر واري نماز هن ٽائيم پڙهي سگهون ٿا؟ ڳالهايو نه. ظهر جي نماز عصر جي وقت ۾ نه ٿيندي، عصر جي نماز وقت جي مغرب جي وقت ۾ نه ٿيندي، ڇو ته نماز جو وقت مقرر آ. منهنجو مولا! اسان مصروف آهيون، زمينن ٻنين جا ڪم ني دڪانن جا ڪم ڪار آهن، ڇڏو دڪان جي مصروفيت جي ڪري گراهڪ گهڻا ٿي ويا، ڀلا ائين ڪيون ڪڏهن ٻه نمازون گڏي ڪري پڙهي ڇڏيون، رب فرمايو ناهي اجازت، نماز جو وقت مقرر آ، فجر فجر جي وقت ۾ پڙهڻي آهي، ظهر ظهر جي وقت ۾ پڙهڻي آهي ۽ عصر عصر جي وقت ۾، ليڪن. جڏهن عرفات جي ميدان کي ڏٺو، الله اڪبر ڪبيرا، منهنجا محبوب عليه الصلوة والسلام ظهر ۽ عصر کي عصر جي وقت ۾ ملائي ڪري گڏي ٿا پڙهن پيا. مون عرض ڪيو، مولا! نماز جو ته وقت ڪانهي ڪو، ظهر جو وقت گذري ويو، عصر جو وقت داخل آ، ظهر عصر گڏي پڙهي ويون، وري ڏٺوسي مغرب جو حڪم هو سج لهي ته مغرب پڙهو، ليڪن نماز نه ٿي، عشاء جو وقت داخل ٿيو، مزدلفه جي ميدان ۾ حاجي گڏجن ٿا، ڪي نائين بجي پهچن رات جو، ڪي ڏهين بجي، ڪي يارهين بجي، پوء هڪ امام جي پٺيان نماز ٿا پڙهن، مغرب جي نماز سج لهڻ سان پڙهڻي هئي، ليڪن اها جماعت سان عشاء جي وقت ۾ ادا ٿي رهي آهي. مان چيو، مولا! تون ته چيو، نماز وقت ۾ ادا ڪرڻي آ. رب فرمايو، نه! دين نالو منهنجي محبوب جي ادا آهي. منهنجي محبوب ظهر ۽ عصر کي گڏي پڙهيو ۽ مغرب ۽ عشاء کي عشاء جي وقت ۾ پڙهيو. هاڻي سڀني حاجين مٿان لازم آ تا قيامت منهنجي محبوب جي ادا کي اپنائيندا رهو. سبحان الله تاجدار ختم نبوت. خلاصو ڪلام هي آهي. ته دين نالو نبي سائين جي ذات جو آهي، جنهن شيء جي نسبت رسول الله جي ذات سان ٿي وئي اها معتبرڪ آ، اها عصمت واري آهي. اڄ پاڪستان جي اندر 295 سي جيڪو قانون آهي ناموس رسالت ۽ ختم نبوت جي حفاظت جو، آئي ڏينهن جيڪو گهر کان ڪاوڙجو آ اهو به چوندو آ مان دانشور آهيان. آمريڪا جي گدڙن جا ڪيڙا، آمريڪا جي خوراڪ کائڻ وارا، ڊالر پنڻ وارا، اهي پاڪستان جي اندر جي چون ته اسان 295 سي قانون جيڪو نبي سائين جي ناموس جي حفاظت جو قانون آ ان کي ختم ڪنداسين، ان جو مطلب اهو آهي ته اسان قرآن جي آيتن کي ختم ڪنداسين. ڇا کي ختم ڪنداسين؟ معاذ الله. ابا قرآن جي ڪنهن آيت کي ختم ڪرڻ جائز آ؟ هٿ مٿي ڪري ڇو؟ بلڪل نه. هٿ مٿي ڪري ڇو؟ بلڪل نه. قرآن جي ڪنهن هڪڙي آيت جو انڪار پوري قرآن جو انڪار. ليڪن 295 سي قانون جيڪو رسول الله صلي الله عليه وسلم جي ناموس جي حفاظت جو آ، جنهن جو مطلب آ جيڪو حضور جي شان ۾ بي ادبي ڪري، من سب نبيا فاقتلوه. ان جي سزا موت آهي. ان جي سزا موت آهي. ها ته پوء ان ۾ ڪنهن به تبديلي جي ڪا گنجائش هٿ مٿي کڻي چئو. ناهي. هي اسان را دوست بيٺا آهن نه هتي، اهي توهان جي ڳالهه پهچائيندا. رڪارڊ به ڪرن ٿا، گهٻرايو نه. چئو 295 سي قانون ۾ تبديلي. بلڪل ناهي. هٿ مٿي ڪري چئو. بلڪل ناهي. لبيڪ. لبيڪ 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 يا رسول الله لبيڪ. يا الله ڪريم تمام احباب جيڪي شامل ٿيا سڀ جو خير فرماء هي مارڪيٽ هي دڪاندار چوڪ. جيڪي به دوست شامل بيٺا ني سڀن جي جان مال عزت و آبرو جو خير فرما. انهن دوستن امجد ڀائي وارن خاور ڀائي وارن جيڪو اهتمام ڪيو الله انهن کي عزتون عطا فرما. انهن جي ايمان ۾ عشق ۾ مزيد برڪتون عطا فرما. آمين.